سمار توحشتك والله خويا معايا هنا. انا ثاني توحشتك خويا مروان، ماشي بزاف بصح شويه، وتوحش بزاف الناس يتبعونا باسكو بزاف بعثوا لنا دي ميساج قال لك وين راكم رانا هنا ولينا والدواسه راهم ولاو. واليوم نحكي لكم انا دوسيي اللي فريمون عيب، والله غير عيب، باسكو اونكور اون فوا زاد سمعنا على فضائح على دي سكوندال بلادنا بصح مين سمعناهم من العداله الاجنبيه. يعني الالجيريان دوك ولا باش يسمع على دي سكوندال في بلادو، باش يسمع على فضائح في بلادو، باش يسمع على واش صاري في بلادو، لازم نستنى واش تقول العداله الايطاليه، وهذه المره العداله الاسبانيه. مول لي زافيت تاع سوناتراك وتاع سايبام اكسيتيرا اللي هضرنا عليهم وتكلمنا عليهم بليزيور فوا، صار ان انورم سكوندال في اسبانيا. ولهذا الكلام وليزانفورماسيون حنا نعطيو لكم اليوم باش الناس بالسباب يعاودوا يديروا لنا ضغوطات اكسيتيرا. يا جماعه روحوا تحبوا ديروا ضغوطات، روحوا ديروا ضغوطات للتريبيونال دو مدريد. هذا التريبيونال دو مدريد هو اللي خرج هذه لونكيت، سي با لا تعيطوا لنا هنا واش صار اكزاكتومون. نعاودوا نقولوا 2007 il y a un très bon projet اللي دار في الجزائر، c'est le projet ce qu'on appelle Fertial. Fertial c'est une entreprise اللي دير l'amoniac في Erzur. C'est une usine d'ammoniac في Erzur. C'est l'une des entreprises les plus rentables en Algérie. علاش يا جماعه؟ باسكو l'amoniac هذا il est très demandé à l'étranger، وباه نخدموا par exemple les engrais, les fertilisants etc. C'est une matière très demandée. Sonatrach دارتها avec un groupe espagnol اللي اسمه une société espagnole اللي اسمها Fertileria. هذه Fertileria c'est une filiale d'un grand groupe espagnol اللي اسمه Villar Mir. هذا c'est un énorme groupe qui appartient à un homme d'affaires espagnol parmi les hommes les plus riches d'Espagne اللي كان même vice-ministre, ministre etc. C'est un groupe puissant. 2007 دخلوا ils ont investi en Algérie ودخلوا les Espagnols دخلوا ب 66% باش داروا هذه لوزين اللي راهم بها اكسبورتيو. Jusqu'à maintenant l'affaire marche très bien. Le problème n'est pas là. بصح كي العداله الاسبانيه بدات تنكيتي على لي مارشي الاسواق تاع لو جروب اسبانيول هذا اللي جابهم من ليترونجي. Ils se sont intéressés. خويا مروان بدا يشوف لافير كيفاش بدا. سبحان الله الجيري دائما وين كاين مشاكل تاع الرشوات وين اللوش سيتيرا تخرج بلاد الناس كيفي مالوغو سا في تري مال او كور. كاين واحد دو ديبوتي نخرجوا في كلاسمون رانا كاينين. On aurait aimé notre classement. كاين دو ديبوتي اسبانيول اللي اسمهم غوستافو دي ارتيغي اي غوميز. Voilà, on va les appeler Gomez et Gustavo. Et ce sont la justice espagnole s'est intéressée à eux. Ou fait que les députés كانوا des intermédiaires يخدموا بهم الشركة الإسبانية هذه باش يجيبوا des marchés. Et parmi les marchés اللي جابوهم بالرشوات c'était le marché تاع الجزائر تاع اليوزين تاع أرزيو. من المشكل سيك المارشي هذا شحال كلاو فيه 12 personnalités 12 شخصية جزائرية. Et c'est pas n'importe qui. 12 personnalités دوك نحكوا عليهم. On va vous donner. حنا نخدموا بكل شفافية. Nous sommes un espace de liberté. Il est de notre droit حنا كجزائريين نفهموا واش صار في بلادنا. Donc nous allons citer les noms de ces personnes ou nous les invitons nos avocats est-ce qu'ils nous donnent des explications parce que c'est pas normal يخرج دوسي كيما هذا في العدالة الإسبانية واحد ما يهدر. ذكرنا في محكمة مدريد ماشي تخلصوها من راسك. محكمة مدريد يا جماعة encore une fois تحبوا تعيطوا في التليفون باش تنمسيو الناس ابلي لا لين انترناسيونال مدريد أنا خاطيني. Bon encore une fois la première رشوة c'est que عطاو un intermédiaire l'équivalent à 1,8 $. 1,800,000 c'est 2 millions $. شكون اللي توشاها ان جينيرال الجيريان مع واحد اللي باباه كولونيل. عطاولهم هذه الرشوة اون ايشونج باش يعاونوهم باش يدخلوا لالجيري. بدات لونكيت. Malheureusement il se trouve que il y a pas que ce général, il y a pas que le colonel. كاين 12 personnalités شكون يلقاو فيهم؟ نلقاو باغ اكزومبل الجينيرال اللي مات اللي هو جينيرال عثمان بهلول. طبعا مات في الفيلم 2013 على كل حال الله يرحمه كلها بعيدة المعاني والمرامي زي ما بيقولوا. لكن لو وقفنا عند مشهد النهاية دلوقتي طبعا كان تانيك لو بير دو كولونيل سالم وضح الشهيرة اللي قالها حسن في impliqué آخر cité الفيلم dans cette affaire et la justice espagnole elle soupçonne يقول باللي داو دراهم. زيد parmi les personnalités نلقاو ميم لو فامو عمر عليلات ولما حد يكلمنا في حكايه ديبوتي اراندي اللي كان مع رافال تبون رافال تاع تركي وسي عمر عليلات. انا شخصيا عيطت له في رافال تاع تبون سو سوفيان رابيل بريف باللي تبون راح اسطنبول راح لتركي وراح معاه باينه في الوقت اللي كان تبون وزير اول كان وزير اول وما خرج نكروس افير باللي طلع وكان عنده علاقات مع دي غرون زوم دافير ترك اكسيتيرا. عمر عليلات هذا ولا الجزائر دابخي المعلومات اللي عندنا il a été entendu par les services de sécurité pour comprendre وشنو هو le but de ce voyage d'affaires et comment صرخة موجهة لمين؟ prendre
un avion, un jet privé d'un homme d'affaires riche turc qui راح بها dans notre pays. Vraiment, c'est une fiction à laquelle on n'a jamais pu comprendre. أنا عيطت له ما حبش يريبوندي لنا. عمر عليلات خرج في أزمه. كاين أسامي واحد أخرين par exemple Madame Mouna Bourzeg qui est une consultante, qui est une conseillère du ministère de la Santé, qui est par exemple Mohamed Sallam, et surtout, ça le nom qui fait un peu bizarre, c'est deux noms, c'est le général Hashishi Zine Abidine. Général Hashishi Zine Abidine, qui est l'un des anciens commandants de la gendarmerie nationale. C'est pas n'importe qui, c'est un grand général. Quand même plusieurs membres de sa famille sur la liste. Où je vous rappelle, ce n'est pas la première fois que le général Hashishi Zine Abidine est l'affaire de corruption. Il a même une fois envoyé une mise au point où il nie totalement que mais يا حبيبي اسمك عاود خرج تعبدوا واش علاقه الامونياك مع الجنرالات دوك نفهمك دوك البروبليم ندخلوا بروبليم كبير وعلاش ان انفستيسور ايترونجي لازم يمد تشيبا باش يدي دي مارشي اون الجيري ولي من يمدها ماشي ما يمدها سكون ابل دي انترميديير سي سكيما لا في سونطراك مع فريد بتجاوي فريد بتجاوي هو اللي دخل سايبام هو اللي يقدر بعلاقته مع شكيب خليل وعلاقته مع النظام في الجزائر عمو كان وزير وبا نابور كان مينيس قدر يجيب دي مارشي اون ايشانج دو سي مارشي كيجيبوا لهم معناتها هو يروح ينيغوسي يشوف الوزراء سو ني با ان سو تريتون سا نا با هي اوفيسيالمون تي كونسلتون معناتها تعاون شركه اجنبيه باش تدخل السوق بصح تعاونها بليزيتود تعاونها افيك دي بابيي تعاونها اون لاكومبانيون هذو الناس ما يعاونوش هذوك كيفاش يعاونوا خويا مروان هذو يروحوا يشوفوا اللي يحكموا السلطه يتريتيو معاهم قال هاك تشيبا في الاخر تحت الطابله واعطي المارشي للشركه هذه هذو لي اسبانيول باغ اكزومبل سي با لا بروميير افير كاين دو سوسيتي اسبانيول راح نتكلموا لكم عليهم اللي داو ان مارشي دو ترامواي تاع ورقله pour pratiquement 280 millions d'euros. Il y a un autre marché, toujours dans le secteur pétrolier, et c'est les mêmes procédures. On va essayer de... Voilà, une usine de dessalement sur l'État. Les sociétés de s'appellent Elecnor et Asiguia. كيف شركة هادو العدالة الإسبانية فاقت باللي مدوا تشيبا ادي انترميديير ونعرفوا حتى اسم الانترميديير الاسبانيول هذا اللي هو اسمه تومي بيسيرو لي نون سون لا لا جوستيس اسبانيول في سون ترافاي malgré toutes les informations اللي خرجناهم حنا comme d'habitude sur Algérie Part malgré tous les noms que nous avons donnés que nous avons révélés حنا هادو الناس هادو لي جينيرو لم تتحرك هادو لي جينيرو هادو لي كولونيل وهادو لي زونسيان اللي حاكمين دي كادر حنا اون لي زاكوز با ماشي نقولوا انتوما سرقتوا ولا يفو ادله بالك براه مي العداله الاسبانيه elle a donné leur nom etc il faut qu'ils s'expliquent il faut que les autorités algériennes réagissent نفهموا مليح يا جماعه اليوم الرشوه c'est l'un des gros problèmes qui empêche le développement économique تاع بلادنا الرشوه في الجزائر اللي considérée par les entrepreneurs في بلادنا comme le troisième obstacle اللي هو le premier l'accès au financement très difficile باش تجيب un crédit bancaire في بلادنا. Le deuxième, c'est la concurrence على المارشي informel. La corruption vient en trois. Moi, je classerai la corruption en premier. parce que انت واش من نظره يديها un investisseur étranger عليك كيجي دوموندي له تشيبا كابا بيمد لك لي اكسيتيرا مي كيدخلوا حنا ماذا بينا نطوروا البلاد كيجيب مستثمر اجنبي يدخل بلادك وتترجع العقليه هذه يوغا با دو كرياسيون دو ريشيس يوغا كون ريبارتيسيون دو ريشيس او بروفي دي ديريجون و ليترونجي فا باغلي يسخا با سيريو اكسيتيرا وما يقول لك الاستثمار الاجنبي ما ينجحش كيفاش حبيتوه ينجح في المنظومه الحاليه وكيفاش حبيتوه ينجح اذا كان قانون لي زونفلوب alors que لازم يكون قانون لي مارشي قانون لي زابيل دوفر قانون الشفافيه لو تريتمون كاين لي لوبييست ولا لي كونسلتون اللي نحكوا عليهم مروان سي ان ترافاي كي بو اكزيستي سي نورمال يل بو افوار ان كونسلتون اللي يقدر يعاون شركه اجنبيه باش تدخل السوق الجزائري هذه خدمته بالحق ويخلص عليها مي دون كاد دان كونترا ماشي هذو 1 مليون دولار من 2 مليون دولار من سي سورتو مالوروزمون des officiers ou des officiels qui représentent quelque part la souveraineté تاع الجزائر. الجيش الوطني الشعبي. شكرا عبد السمار. Tutorial and solution.